یاخینلیق اولدوز ایسته، مین گونشلیک آی وئریم. بیر سیخیم گؤز یاشی تؤک عشقیمده، سئل سئل پای وئریم. من ابوالفضلم، کرم طوماری‌نین امضاسی‌یام. ایندی قولاق آس. قولاق آس، ایسته‌ییرسن آغلایاسان دا. بیر قدری، بیر قدر اوجا یئردن کی باخیبدی سووا ساری. اوروجلوق روضه‌سی‌دیر دا، عطش روضه‌سی. بیر قدری باخیبدی اوجا یئردن سووا ساری. غیرت، هیجان گئتدی، اولوب گؤز یاشی جاری. قیزلار ملش ائیلر عطشینن، دئدی: «آی سو.» الا خیمه‌دن گلنده یولومو سالدیم علی اصغر ننه‌سی‌نین خیمه‌سینه. آخ، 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 بیر نفرین آدی گله‌جک. گؤرم حالین وار. اؤلسم ده بو نیسگیل اوره‌ییمدن چیخا هیهات. قالمیشدی ربابی یاغاسی اصغر الینده، ائله دئدی: «آغلاما بالا، آغلاما بالا، آغلاما.» حسین! چشم، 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 یئریدیر. حاجی محسن، یئریدیر. ائله ایسته‌یدیم، اؤز اوره‌ییمه قویدو. الله سنی بیزه چوخ گؤرمه‌سین. سن الله. به یاد عطش ابوالفضل. به یاد عطش ابوالفضل، بیر آز چیراقلاردان خاموش ائله‌یک، بیر آز دا آرتیق آغلایاق دا. اونلار کی جاواندیلار، مقیددیلر، اونلار دا آغلایا بیلسینلر. الله هئچ کسی، اهل و عیال شرمنده‌سی ائله‌مه. اوروجلوق آییدی، ماه مبارک رمضان. از اذان صبح تا اذان مغرب روزه‌دار اولایسان، نهایتاً 17 ساعت، 16 ساعت اوروج توتایسان، یا بازارداسان، یا ائوده‌سن، نه جنگ ائله‌ییبسن، نه بدنیندن قان گئدیب، نه یورولوبسان. با این همه، وقتی که اذان مغرب دئییلدی، سفره‌ی افطاری پهن اولدو، بالا غیرتدن هر نه‌دن چوخ نمنه‌نی گؤرور ایسته‌ییر؟ من اؤلوم، دوز دئیه یوخ، او سویو وئرین منه. ایسته‌یم، بیلیرسن ایسته‌یم نه دئیم؟ کربلادا اوچ نفر اوچ گون سوسوز قالیر. دئییم یا یوخ؟ بیری اللرده اؤلن سئل، بیری او یاریم گونده قوجالان زینب. بیری ده بیزیم آغامیز باب‌النوای جوان. منه باخ، منه بیر باخ، منه بیر باخ. اوچ گوندن سونرا سویو آیینه کیمی توتدو مقابل، باخدی. عقل اظهار ائله‌دی: «ایچ سو، اگر مشتری‌سن.» عشق فریاد ائله‌دی: «ایچمه، حسین نؤکری‌سن.» قولاق آس. عقل اظهار ائله‌دی: «ایچ سو، قوتار واهیمه‌دن.» عشق اظهار ائله‌دی، ایچمه، اوتان فاطمه‌دن. هئی باخ، هئی سووا، هئی او قدر یوخونلاتدی دوداقلارین، دوداقلار سویون سرینلیگین احساس ائله‌دی. او سویو وئر منه. هئی باخ، هئی باخ، هئی. بوندان نه قدر، بوندان نه قدر اولسایدی علی اصغر اؤلمزدی. بونون نه قدر ربابین دردینه دیردی. بوندان نه قدر رقیه ایسته‌یدی. باخ، نه قدری. سویو بئله تؤکدو یئره. آماده‌سن یا یوخ؟ نییه؟ باخاندا بیر منظره گؤردو. ساخلا بونو، ساخلا بونو، وئر منه. باخاندا بیر منظره گؤردو. بئله باخیر سویا. آماده‌سن؟ بارماغین گؤردو رقیه. هامی منه باخاجاق. بارماغین گؤردو رقیه، وور ای اشک ترینه. های، های، تاپ بویور چاره، یاخ ای اصغرین لبلر. اوجا دئییل حسین. حکیم اشیه اوخ ووردولار. بیلیرسن نه دئدی؟ هئچ من دئمه‌یم. دیلده ربابین سؤزو قالدی. او مریضین طرفیندن آغلایا-آغلایا گلدی، دئدی: «باجیم مریضدیر. هئچ من دئمه‌یم.» یولدا ننه‌مین گؤزو قالدی. ابوالفضل، نییه ناراحتسان؟ بیر عمده غمیم وار، هامی غمله منه باشدی. آخی بیر یول منه عؤمرونده رقیه آغیز آچدی. دئدی: «عمو، سوسوزام.» عمو ابوالفضل، قارداشیم یانیر. ننه‌م رباب اؤزونو اؤلدورور.